አርስተ ዜና አብ ኢትዮጵያ አውሽት 24 ሰዓታት በስተገብረ ምርመራ ላብራቶሪ በቫይረስ ኮሮና ስተታደሰብ ከም ዘይተረከበ ሚኒስትር ጥዕና ፍሊጡም ክልተ ነጥቢ 4 ሚሊዮን ብር ዝግመቱ ዘይሕጋዊ መሸፈኒ ገጽን መድሓኒታትን ተታሒዞም ካብ ወፃኢ ጋና ብምኽንያት ቫይረስ ኮሮና ኣንቢራቶም ዝነበረት ማዕቐባት ሕጊ እናልዕለት ከም ትርከብ ተገሊጹ ሰላም ጥዕና ብለይ ክቡራት ተመልከቲ ከመይ ተምስዩ ዕለተ ቀዳም ንሎሚ ዝተዳለዉ ማዕዲ ዜናና ሒዝና ቐሪብናና ዜና ዘቕርበልኩም ኣብርሃም ፍስሃየም ኣብ ኢትዮጵያ ኣብ ውሽጢ 24 ሰዓታት ኣብ ልዕሊ 216 ሰባት ብዝተገብረ ምርመራ ላብራቶሪ ዋላ ሓደ ሰብ ብቫይረስ ኮሮና ዝተተሓዘ ከም ዘይረኸበ ሚኒስትር ጥዕና ፍሊጡሎም ኣብ ውሽጢ 24 ሰዓታት ካብቲ ሕማም ዝደሓኑ 3 ሰባት እንትኾኑ ብድምር 69 ሰባት ካብ ቫይረስ ኮሮና ሓውዮም ኣለዉ ኣብ ኢትዮጵያ ክሳብ ሕዚ 19857 ምርመራ ቫይረስ ኮሮና ዝተገብረ እንትኸውን ካብዚኣቶም ውሽጢ እቶም 133 ሰባት ቫይረስ ኮሮና ተረኺቦም እዩ ምግፋሕ ቫይረስ ኮሮና ንምክልኻል ማሕበረሰብ ከይተዘናግዐ ኩሉ ግዜ ዓርሱ ክሕሉ ትካል ጥዕና ሕብረተሰብ ኢትዮጵያን ሚኒስትር ጥዕና ኢትዮጵያን ኣተሓሳሲቡ ኣብ ሓደ ከባቢ ዘይምእካብ ኢድ ኩሉ ግዜ ምሕፃብ ብኣካል ዝግበር ምንኽኻ ምግዳፍ ኣብ ሰባት ዝበዝሕሎም ስፍራታት ናይ ኣፍን ኣፍንጫን መዐመሚ ማለት እውን ማስክ ምጥቃምን ኣካላዊ ርሕቐት ብምትግባርን ናይ ሕማም ምግፋሕ ክከላኸሉ እውን ፃውዒት ቀሪብሎም ንምክልኻል ለበዳ ቫይረስ ኮሮና ክልላት ምድለዋተን ኣጠናኺረን ከም ዝቐፅላ ገሊፀን ኣለዋ ኣብ ምክልኻል ቫይረስ ኮሮና ምንቅስቃሳት ክልላት ዝጥምት ዘተ ኣብ ቤት ፅሕፈት ቀዳማይ ሚኒስትር ተሳሊጡሎ ካብ ግልጋሎት ዜና ኢትዮጵያ ዝተረኸበ ሓበሬታ ይብርሃ ኣባድ ካቕርቦ እዩ ቫይረስ ኮሮና ንምክልኻል ዝዓለመ ዘተ ክልላት ኣብ ቤት ፅሕፈት ቀዳማይ ሚኒስትር ተሳሊጡ ርእሰ ምምሕዳር ክልል ቤንሻንጉር ጉሙዝ ኣይተ ኣሽሊ ሓሰን ኣብቲ ክልል ንምክልኻል ዝለበዳ ዝስርሑ ስራሕቲ መብርህ ሂቦም በጤና መከላከል ኮሚቴ ላይ በዛ ትኩረት ተደርጎ ኣብ ኮሚቴ ምክልኻል ጥዕና ዝበዝሕ ጠመተ ጌርና እናሰራሕናሉ ዘለና ቦታ መወሸብ እዩ ኣብ ክልልና ናብ 3400 ፅጋዕ መወሸብ ዓራት ኣዳሪና ኣለና ርእሰ ምምሕዳር ክልል ኦሮምያ ኣይተ ሽመልስ ኣብዲሳ ኣብቲ ክልል ንምክልኻል እቲ ቫይረስ ንሰብ ሞያ ጥዕና ስልጠና ብምሃብ ግንዛብ ሕብረተሰብ ናይ ምዕባይ ስራሕ ጠመተ ዝተዋሃቦ ምዃኑ ገሊፆም የማቆያ ቦታ ብኣጠቃላይ በክልላችን 265 ብሓፈሻ መወሸቢ ቦታ ኣብ ክልልና ልዕሊ 15,000 ሰብ ክሕዝ ዝኽእል 265 ማእኸላት ክዳለዉ ተገይሩ እዩ 22 ሆስፒታላት ድማ 366 ዓራት ዘለዎ ንግልጋሎት ሕክምና ተዳልዩ እዩ ካልእ 4 ላብራቶሪ ናብ ስራሕ ኣትየን እየን ክልል ሶማሊ እውን ብተመሳሳሊ ኣብ መወሸቢ ልዕሊ 10,000 ሰባት ከተኣናግዱ ዝኽእሉ ቦታታት ከም ዝተዳለዩ ዝገለጹ ድማ ርእሰ ምምሕዳር ኣይተ ሙስጠፌ መሓመድ እዮም እቲ ክልል ካብ ደገ ዝመፁ ልዕሊ 1,000 ሰባት ኣብ መወሸቢ ከም ዝርከቡ ዝገለጹ ኣይተ ሙስጠፌ ቀረብ ምግቢ ዝምልከት እውን ግብሪ ሓይሊ ከም ዝተጣየሸ ይገልጹ ኣስፈላጊ እውን ግብሪ ሓይሊ ኣዋቅረን በተለይ ደሞ እኛ ኣከባቢ ሰፊሕ ብፍላይ ኣብ ከባቢና ንስራሕቲ መስኖ ሕርሻ ዝኾኑ ሰፊሕ መሬት ብምህላው ብብርኪ ክልል ጥራሕ ዘይኮነስ ብብርኪ ሃገር ሕፅረት መግቢ ከይፍጠር ዘግብር ስራሕቲ እናስራሕና ኢና ዘለና ምክትል ርእሰ ምምሕዳር ክልል ደቡብ ኣይተ ረስቱ ይርዳብ ወገኖም ክልሎም ኣብ መወሸቢ ቦታ ምውህላል ሃብትን ምድላው ላብራቶርን እቲ ሕማም ንምክልኻል ዝውገኑ ዘለዉ ስራሕቲ ኣመልኪቶም መብርህ ሂቦም ማሕበረሰቡ እንደየባህሉ እያስረዱ ንማሕበረሰብ ከከም ባህሉ እናረዳእኻ ስነ ልቦና መሰረት ዝገበረ መጨበጠ ግንዛበ እናስራሕና ኢና ዛጊድ ግን ዘይሰገርናዮም ጉዳያት ኣለዉ ንኣብነት ከባብታት ዕዳጋ ዘለዎ ምንቅስቓስ ክፍተታት ይረአዩ እዮም ናውቲ ኣብ ምቕራብ ግን ዝምስገን ስራሕ እናስርሕና ኢና ማሕበረሰብ ማዕዳን መምርሕን ሰብ ሙያን መንግስትን ብዝግባእ ብምኽባር ካብ ለብዳ ቫይረስ ኮሮና ባዕሉ ንክሕል እውን መልእኽቲ ኣመሓላሊፎም እዮም ኣብ ኢትዮጵያ ቫይረስ ኮሮና ከም ዘለዎም ዝተረጋገጹ ሰባት ኣብ ማእኸል መወሸቢ ሕክምና ሓገዝ ተገይሩሎም ዝሓወዩ ውድብ ጥዕና ዓለም ካብ ዘቐመጦ መምርሒ ብተወሳኺ ማሕበራዊ መነባብሮ እቲ ማሕበረሰብ ኣብ ግምት ዘእተዉ ስራሕቲ ብምውጋን ካብ ማእኸል መወሸቢ ሕክምና ክወፁ ከም ዝግበር ኢንስቲትዩት ጥዕና ሕብረተሰብ ኢትዮጵያ ኣፍሊጡ ብሩክ ተስፋይ ንዘዋደዶ ፀብጻብ ኣብርሃም ስኳሉ ከም ስዕብ ካቕርበና እዩ
اب ایتیپیا بهمان ویروس کرونا دهر حکمنا دهینم زوز و سباتن اب موشبی ناقطات سنحو سباتن نو حرسم کرم متحواسم من نوابرو هزب بگمز زعتو سراحت کرمت انک اغا کمزو گنو وانا داریکتر انستیتوت عنا حرسم ایتیپیا دکتر ایبا آواتا گلیچم به ما قویت آبیوچ نب کمینا سید رگلاتوی نبرو همومان اب موشبی ناقطاتنا حکمنا که کیرلو مسنحه حمومات بزملکات نخطلو حافشاو ممرحی ودبت عنا عالم زخطلهم ممرحتاتن سريتاتن ما سرت زقابريو حد حدا قزد ما بزيادة نت ممرحي نترر اللو خونتاتي زلو بزمن سر حدا ساب دحين نوبلو باعلو زخالة كد ما سعبن ترقو من اللوو كابزيوم نتخطاتا لقزد زقبر اللو مرمرا وصيتو نجيتي بنتخوون النفتشو ملكتات زيير انتخينو صوب ميات عنا مسرقا قوصلنا اينا علاو نقبرو ونا دايركتر انستيتوت عنا حبرسه في ايتيبيا دكتور ايبا كمزبلوم حزازي قطر تتكع توحد كمزخونا بزسمع حبريتا زر ازر لو مزنقع وتسيتو زخف اك خلطات كسعب سلزغل اتوبت انكاقا كمزد اللي قلي صميوم فيروسو اندالي لو سر سد كسد دوالا ميفن الداد اللام ازو فيروس كم كالوت حمامات سور مسدادة زفن دا ايكونن كابتا حدا نابتا حدا بقلتوف كسكا غرزغليو لو مزرع خايونا غر صباح كغيري غل لومی فتصی میل لانیل که صبح به حدکزی باعث حد که حذیقل سلزی تلاوات بهرزلویو سلز خون حبرت سبنا لعلتن که آخه جبرلو حد کابزی زیاد دعس حساب کنوت سلنا لعل خلدم ما آب حسم دخنت نبر سلز خونا از لبر خیت کعنا کنتن که قیب با زرگحت ویروس آجراب تاجرت نازاید به ممتصو آب کابی دواز جبر تفتش ناتت آخرن نات سرحلون کم زلوا سیخم گلیز آمیم که وچ میمتو من گریم چون به ملکت كابوز اي زمتو تقوى عستي زملكات باتم زتنتصارو وسانتات مسارات رؤي زخوانا من كايلوغو بفلاي بمن قد اي ربيلوم زمتو حزي كوزروم امنانا نكييو كوينقنا كاب ماخلاي مبراق كاب جبوتي وزت زمتو زلو زيقاتات كوزروم نوستغي زلو اتسخف ازقابرو دما ابزي تدالونا الوان مخانيو نزين مفتاح مداوبتي مزخونو كللات بحبار المسرح مردد ناتقبر اللويو باستخالمتن اب مفتشنا قطاز اللو قدسر كحيلن ما اخل موشبه كبازحن ناقبر ناينا حد حزيقا تنكا غنخ قبر زي قطاز ارساب كابزا معدو نبعلون نهاقرون الوون نسدرو انكبل زي وهابو ممرحتاتن اقباباتن كفتسم كمزقبا دكتر ايباباتا بتر التحساسيبوم حدا گنجانت لبدا ویروس کرونا تردیقا اب مکل خازر زیت گدات نت واقع که یخفلنا کنتن که قیب باکبلو سومیات عنا تحساسی بام بقط آن مسیرت المعات زهف تما عدتاتون نفت ن زبالو تما مهرات بل علمت ان کی هزینا ممرحتات کن خبر یقب با تباهلو لام یبرابری عبستوسنا وارح علمنا نا وترزت و لبدا ویروس کرونا زاقید لعلی 3 میلیون هزبیز لخفن تخون حقرات ازن مکل خال زی مخالن عوی نشن زبل متوعی این اس اینو اب چنکی اعتی و نیرکب اب زتول دزی کابستر ایو عبیت حمامات حاده ایو ویکعا قدام ای تولو تخل از حمام زیو از باری و خن رئتل لنا کرونا ویروس استفال علیو ریسپاراتوری دیزیز نولم حمامات اللو از حمام زی حاده تباری و قطر حاده کلتی فنای متحد لاف انتونو کاوس و ناسه زل علی تلاز خفتم بهاریاتو خفتم کلت فلی زبلم کلتی فنای متحد لاف اب سلست ور حر وعت ور حی زی مل نعلم هزو سلست نت خلته میلیون هزو تتحیزی سو خلته میتن عسران شمنتن شحن لعلیون نموت تداریگیو نا علم ایکونومون نیود کاتن از ما میازدار لقونات ترایو. آمریکا مت آن خزار و خزل خبزار و خ ساینس جمیرو زن نحنا نوع ساینس نتکامل ساینس زفت آر ساینس تا زلوا هاجر عالم مزحتم زلوا نیت عنا سیکتر از نتکامل لام مرحانیت آقها زمرت کمپانی تا زلوا هاجر بتعمی نی ایکونومی عقمی چقدر سجم زیب الله هاجر. عقاتي موازلت أجمر دا أدلاي مثلني. أزلا برا نب حجرنا كابز أتو جميرو من قستي كسب أواجه سوس جزء واجم وواجز بس حنتخن أبهز بجن زي تقدس النتير اللازو بلو أتم سو ميا وعاك يخفلنا كنا حسب اللو يكتب عيبلو. ناي تقدس النت ويد ما كونسر ناي مخن سجم عمو زحتو سب نوري أزلنا نجري سلست ماسك ما استفلا لي عينت نايف مش نايف نفنش عم شفني. ماسك تاتلو سلز تماسك قبل كلنا حاده او
ኢቭን ናይ ግድን ዞም ናይ ሰርጂካል ማስክ ወይ ድማ N95 ዝበሃል ዓይነት ማስክ ክኸውን የብሉ ኢቭን ናብ ኣሜሪካ ዞም ዓበይቲ በዓል ስልጣናት እውን ኣብ ካብ ሆስፒታል ወይ ድማ ተቀራሪብ ካብ ዝሰርሐሎም ተቋም ዘለዉ ሰባት ካሊእ ዓይነት ኣፍን ኣፍንጫን መሸፈኒ ጨርቂ እውን ክጥቀሙ ይኽእሉ እዮም ግን ሓደ ብትኽክል ኣፍን ኣፍንጫን ብስርዓት ምሽፋን ካብኡ ቅድሚ ስርዓት ክምሽፋን ቅድመካ ኢድካ ብደንብ ክትሕፀብ ክትክል ኣለካ ኣብቲ ሃገርና ውሕድ ይመስል ክንብል ከለና 130 እስካዕ ሕዚ ካብ ዝተመርመሩ እምበር 130 ጥራሕ ማለት ይኹን ካብ ዝተመርመሩ 130 ብሃገር ደረጃ ክንረክብ ከለና ውሕዳት እዮም ዝብል ኣመለኻኽታ እውን ኣሎ እዩ ውሕድ ግን ይኹን ብዙሕ እዩ ንኣና ንድኻ ዓዲ በተለይ ኢትዮጵያ ብጣዕሚ ውሕድ እዩ ማኖ ብዙሕ እዩ ንምንታይ እዩ ብዙሕ ዝኸውን ኣብቲ ዓዲ ወይ ከዓ ኣብቲ ሃገር ኣኸቲልዎ ወይ ከዓ ኣምፅእዎ ዘሎ ናይ ኢኮኖምያውን ናይ ማሕበራዊ ሳዕብን ክንርአ ከለና ምስተን ካልእ ዓድታት ክወዳደር ዝኽእል ይኮነ ስለዚ ዋላ በሻሓት ኣብ ካልእ ዓዲ ተተርአየ ኣባና ግን ሓደ እውን ዓብዪ እዩ ንዓና ምስ ዝለበላ ተኣሳሲሩ ብርገት ዝበሉ ዘይስሩዕ ወረታት ህዝቢ እናዳናገሩ እዮም ዝበሉ እዞም ምሁራት መንግስቲ ዘውፅኦ ኣዋጅ እውን ከይጎድአና ብዝግባእ ናብ ረብሓ ክነውዕሎ ክብሉ ሓሳብ ይህቡ እቲ ህፁፅ ኣዋጅስ ንክልተ ጥቕሚ እውን ተርእዩ ንኢኮኖምያዊ ጥቕሚ እውን ተነውዕሎ ብቲ ቫይረስ ህፁፅ ኣዋጅ ዝመፀ ነቲ ቫይረስ ምክልኻል እውን ተነውዕሎ ዝሓሸ ግንዛቤ የብል ስለዚ ዕሽሽታ ውሒዱ ዝብል እውን ከብል ይኽእል እዩ ውሒዱ ዝብል ግን እምነት የብልናን ከም በዓል ሞያታት ብዙሕ እዩ እቲ ብዙሕ ኣብቲ ሕብረተሰብ ኣውፅሒዎ ዘሎ ክንደይ ድኻ ኣሎ ክንደይ በሊዑ ክሓድር ዘይኽእል ማሕበረሰብ ኣሎ እዙ ጠጠ ቢልካ ክንዲ ዝኣክል ክርከብ ከሎ ካብዙ ኢና ክንውፅእ ዝግበና እዚ ከምፀ ዝኽእል ናይ ጥዕና ማህሰይቲ ናይ ኢኮኖሚ ማህሰይቲ ኩሉ ተረዲእና ማለት ናብ ውሽጥና ንኸሰምዐና ጌርና ኩሉ ሕብረተሰብ ብዝኽኣሎ መጠን ኢዱ ክሕፀብ ክኽእል ኣለዎ ብጣዕሚ ኣድላይ ንዘይኮነ ስራሕ ናብ ደገ ምውፃእ ኣድላይ ዘይኮነ ነገር ንዘይምንካእ ምጥንቃቕ ምራሓ ኣብ ደገ ተወፅኡ ወይ ኣብ ስራሕ ቦታ ክኾን ይኽእል ኣብ መንገዲ ደብታ ክኾን ይኽእል ኣብ ባንክ ቤት ክኾን ይኽእል ካብ ዘሎ ተናእሰይ 2 ሜትር ክርሕክል ኣሎ ስለዚ ማለት ፊል ክንገብሮ ክንክእል ኣለና በቃ ኣብ ኢትዮጵያ ዛጊድ 131 ዜጋታት ብቫይረስ ኮሮና እንትልከፉ እቶም 59 ካብቲ ሕማም ድሒኖም 3 ድማ ሞይቶም እዮም ማዲ ዜናና እናቐፀለ እዩ ክቡራት ተመልከቲ ሕዚ ድማ ናብ ዜና ወፃ ክስግረኩም ጋና ብምክንያት ለበዳ ቫይረስ ኮሮና ኣንቢራቶም ዝነበረት ማዕቐባት ሕጊ እናልዕለት እያ ብግልባጡ ግና ኣብቲ ሃገር በቲ ቫይረስ ዝልከፉ ቁፅሪ ሰባት እናወሰኸ እዩ ዝርከብ ዘሎ ነዚ ስዕቡ መንግስቲ እቲ ሃገር መዐመም ኣፍ ምግባር ግቡእ ከም ዝኾነ ፍሊጡ ሳዳት መሓመድ ሳኒ ዘዳለዎ ፀብጻብ ኣብርሃም ስኳሉ ከም ስዕብ ካቕርቦ እዩ ኣብ ጋና መንግስቲ ብምክንያት ዝርግሐ ለበዳ ቫይረስ ኮሮና ኣንቢርዎ ዝነበረ ማዕቐብ ሕግታት ምልዓሉ ስዒቡ ኣብ ከተማ ኣክራን ካልኦት ከባብታትን ምንቅስቃስ ንግዲ እናተዋዓውዑ እዮም ብኻሊእ ወገን ነስዒቡ እቲ ማዕቐብ እናተልዓለ እንተመፀ እውን ከምቲ ቀደም ዝነበረ ምንቅስቃስ ንግዲ ከምዘየለ ተገልገልቲ ይገልጹ እዞም ትሪኦም ዘለኻ ጭረቕቲ ኣብዝሓለፈ ታሓሳስ ዝኣተዉ እዮም ሰባት ንምዕዳግ ብዙሕ ድልውነት የብሎምን ካልኦት ተወሰኽቲ ጭረቕቲ ክንእቶይ ንኽእልን ምክንያቱ ዶብ እቲ ሃገር ዕፁው እዩ ዝርግሐት ቫይረስ ንምዕጋት መንግስቲ ምንቅስቃስ እቲ ሃገር ብውሱን ምዕፃው ስዒቡ ምንቅስቃስ ንግዲ ብዝኸፍአ መልክዑ ተሃሲ እዩ ነስዒቡ ብፍላይ ኣብ ስራሕቲ ንግዲ ዝተዋፈሩ ሰባት ብውሱን መንገዲ ዝተለዓለ ማዕቐብ ምሉእ ብምሉእ ክለዓለሎም ከም ዝደልዩ ገሊፆም እዮም ሰባት ምሉእ ብምሉእ ኣብ ገዛ ተዓፀው ምባል ፈጺሙ ዘይከኣል እዩ ዝበኣሰ ጸገምን ጥሜትን ክፈጥር ስለ ዝገብር ሰባት መዐመም ኣፍ ይገብሩ እዮም ዘለዉ ስለዚ ርሕቐት ንሓለና ክንሰርሕ ይግባእ ኣብቲ ሃገር ዝተወሰነ ማዕቐባት ምልዓሎም ስዒቡ ቁፅር በቲ ቫይረስ ዝጥቁዑ ሰባት ድማ እናዘያደ መፂ እዩ ነዚ ዝርግሐ ንምቁፃር መንግስቲ ይሰርሕ ከም ዘሎ ፕሬዚዳንት እቲ ሃገር ናናኣኩፉ ገሊፆም እዮም ብምምርማርን ብምሕካምን ከምኡ እውን ኣብ መወሸብን ኣቑጣታት ብምፅናሕ ተጠቃዕቲ እቲ ቫይረስ ንምፍላይ እንገብሮ ስራሕ ተጠናኺሩ ክቕፅል እዩ እዚ እውን ነቲ ዝርግሐ ንምክትታል ትኽክለኛን ዘተኣማምንን መንገዲ እዩ ኣብ ጋና ማዕቐባት እናተልዓሉ እንትኾነ እውን እቶት እታ ሃገር እናንቈልቈለ ከም ዘሎ ይፍለጥ ነዚ ከም ምኽንያት ዝጽራሕ ድማ ካብ ውሽጢ ዓዲ ዝእከብ እቶት ምስ ግብርን ታክስን ስለታ ኣሳሰር እዩ ተባሂሉ ጋና ካብቲ ማህሰይቲ ንምድሓን ብውሕዱ 3 ዓመት ከም ዘድልያ እቲ መንግስቲ ዕላዊ ገይሩ ውድብ ጥዕና ዓለም ኣብ ኣተሓሕዛ ለበዳ ቫይረስ ኮሮና ምስሓል ኣርእዩ እዩ ንዝብል ነቐፌታ
وانا دايركتر ودبت عن عالم دكتور تيدروس ادحانوم نتسيقومم دكتور تيدروس ودبت عن عالم نفيروس كورونا كما قواتر اوروباويان ابا سلاسات الري كلتشون عسران عالموي لبدا ايو مواجو ايلو مواجو كالو تكالات عنا اخو المدلوات كغبرا زخيلن قزي كامزين وراغون حبي روملوم ابتوان كاب چاينا وزعي سامنان كرتن حومات راح كامزين ورو زخاخرو دكتور تيدروس حزقن تغطري ببرك عالم نبا لعلي 3 مليون كب كامزبالن موت دما لعلي 300 شح كامزس عبن تزاريبهم President America Donald Trump نودبت عن عالم مس چاينا بموغان اب قبر ملسي زلحتال عرئيو بمباليوم نت ودب زخاسوهم دكتور تيدروس بقدوم كنت حمام لبدا تباهلو مقواجو عبزنا برا قزي اتودب بحريتي فيروس نمسنع كساب چاينا بمخات نت قزي بقبو كامستاتقمون ليوم مبريوم فيروس كورونا عالم نقاوي لبدا تبايلو كاب زوج سلسة اوارح كم زحلفة بمزخار كساب حزي عالماوي سقاعت كوينو يغطل مهلاوون قليسهم سلسة كورونا عبا تحزا لبدا فيروس كورونا ودبط عن عالم مزح حالعرقي ونزبل نقفيتا بمنساق زبخنا يو قزير لن زبل ملاش كم زحابويو تحبيرو زلهم هندي لبدا حمام فيروس كورونا نمقصار علما او جاتو نزيس انحت اقدا نزيقت صلو كلتا سومنات كس انحو السينا لام بمسارة تزيزوز ممرحي من نواح اقدا اتا هاقر ايح قوص الوين عرانشين بزيبل ابسلس تزواتات كامستا مقالات تقليزوم بقايح زواز فلوت و بوتاتات لعول ملبع لبدا فيروس كورونا زتر ايلومن ابا ترير عصوا زيس انحونيوم تبهيلو لوم توم كالو حبري زتوهاوم زوبات الدماء دروت مزلاق قداتات كقبر اللوم مخانو تحبيروم هندي كما قواتر اوروباوين كاب عسار بعتن مقاب الجميرة اب قدا سانات هاقر تتكون زاقيد سلاسان حموش تنشيح سبات بت فيروس تلخيفوم اللوم سلازقونا تي نزغط الكلتة سومن نخنا وحستو سنة وسانة اقديمو استعواج قدا تسفا زه وزيت سلازمز قبا ستو سنة مخانو بمقلاس كسار عصر شومتا قمبت كقصر مخانو منيستر وشت او قدات قريتوم أبا تحتوك أنا زل على وهلو الترف بلاستيك ترخيبو تبهيلوم ساينتستاز زاقيل زيتر أي اللعو الترف بلاستيك عب مريت بحري رخيبنا كبلو أفليت أملو نيس أبصاب بي بي سي يبرع بارين إذا وهلو القحاف بلاستيك ترخيب عب مريت تحت بحري ميرتراليان كبابي تاليانيو بيونفرسي مانشستر استمرح از مزنعتي اب حدا سكير متر حدا نت بتشعته مليون طرف بلاستيك كم زرخابو زفلت انتخونو كنتبتاب علاو تحاويسو نوح وان زاوصارة سبربار قلعتاتوون كم زرخابو يوزو سخ ازو مزنعتي اب مرمروم زبس حلو حدا مدمدمتا از يوم زرقو كروسرات بلاستيك مريت بحر شفينو مهلاوم زبل انتخون ازو اكوب حشوا بحر كشفن كم زخلوونيو زتقلتا از مالت عمتاوي كابر وعته كساب عصر تخلطة مليون تون تلفة بلاستيك ناب مايا وأكلات بحرن رواتاتن كمزوكو حفزر رقاقزة تمزنعتي نايزي فلفل دما حدا ميتاوي كاب بجت حيل بحر زرق كابن تخون زترفو مالتوون تسعان تشعاتن ميتاوغن كابي كمزمتسو كمزي فلتيو وزيتو تمزنعتي زمالاخت اتي زترقاقز امزنعتي زمالاخوتو وهلول تلفة بلاستيك ابقاليات زلعالك خون كمزوك الزقالزة اب يونيفرسيتي بيرنمن صحافي ساينس او مصنعتات بروفيسور ايدلا ميرامينتس حزب عالم لكع كمتي انصار فيروس كورونا زكايدو قالتي ابزوغن بلاستيك نوح نزبل اوان اب قلايات 8 ديجري ويست بي لاي ب 11512 فريكوينسي سياستلالف ناتنا تعنا طرح زيكونس نمتع ولدوون كنبل كنكنا خنلنا ابزو قداي حساب زهابو خالق كاب يونيفرسيتي كاليفورنيا مهور اندستريال ايكولوجي بروفيسور رولاند غراي وهلول بلاستيك اب تحت بحر طرح زيكونس بلعل تنسافي فوزر كبون ازيو زل على يوزبل انتخونو ازي تقبار زي دون تزيلو مزاقي هوات فترتات كسال كم زخ اليوم زت حساسوو ازي مزنعتي بواننا نتسسالة اب تفاسس تريانن مالتوون اب منغوت عليان
كروسي كان سردن يعني انتخون عب مسل خلقت كبابتا تزل وهلو البلاستيك عب ما يعتون نبخلت كبابي إزلا على سقعت كم زخونيو زقن زبا